مرا تنہائیو آہو فغاں بے سوئے یثرب سفر بے کارواں بے کجا مکتب کجا میں خانہ شوق تو خود فرما مرائی بے کے آبے پریدم در فضائے دل پذیرش پرم تر گشت از ابر مطویرش حرم تا در ضمیر من فرو رفت سرودم آنچ بودم در ضمیرش با آرازے کے گفتم پہ نہ بردم بآرازے کے گفتم پہ نہ بردم ز شاخ نخل من خرما نہ خوردم من امیر امم داد از تو خواہم من امیر امم داد از تو خواہم مرا یاراں غزل خوان شمردم مرا یاراں غزل خوان شمردم نشے رستی کے بروے دل نہادم گرا از رشتہ مانی کشادم با امید کہ اکسیر زند عشق مسیحی مفلسارا تاب دادم تو گفتی از حیات جاوداں بگوش مرتعی پیغام جاگوی ولے گویند اینا حق شناساں کہ تاریخ وفات ایو آگوی رخم از درد پنہا زعفرانی تراوت خوز چشم ارغوانی سخن اندر گلوے من گرا بست تو احوال مرانا گفت دانی زبان ما غریبا از نگاہی حدیث درد مندہ اشک و آہیست کشادم چشم بر بستم لب خویش سخن اندر طریق ما گناہیست خودی دادم ز خود نہ محرم میرا خودی دادم ز خود نہ محرم میرا کشادم در گلے او زمزم میرا بدے آنا لائے گرنے کی عزوے بسوزم جز غم دی ہر غم میرا
درون ما بجز دود نفس نیست، بجز دست تمہارا دسترس نیست. دیگر افسانہ غم باغ گویم کہ اندر سینہ غیر از تو کس نیست. آئے اللہ کی رحمت نازل ہوئے. غریب درد مند نوازے، غریب درد مند نوازے، ز سوز نغمہ خود در گدازے. تمی دانی چمی جوید چ خواہد، دل از ہر دو عالم بے نیاز. نمو رنگ از دم باد نجویم، ز فیض آفتاب تو برویم. نگاہم از مہو پروی بلند است، سخن را پر مزاج کس نگویم. درا دریا کے اورا ساحل نیست، دلیل عاشقاں غیر از دل نیست. تو فرمودی رہے بتہا گرفتم، تو فرمودی رہے بتہا گرفتم. وگرنہ جز تمہارا منزل نیست. درا دریا کے اورا ساحل نیست، دلیل عاشقاں غیر از دل نیست. تو فرمودی رہے بتہا گرفتم، وگرنہ جز تمہارا منزل نیست. مرا از درد مشتاق حضور، از درد کے دادی ناسبور. بفرما ہر چلی خواہی بجز صبر، کہ ما از دو صد فرسنگ دورم. بفرما ہر چلی خواہی بجز صبر. یا رسول اللہ، جو حکم بھی دینا چاہتے ہیں دیں، سوائے صبر کے. مجھے یہ نہ کہیں کہ میں صبر کروں آپ کے دیدار سے. کہ ما از دو صد فرسنگ دور، کیونکہ ہم اس سے تو 200 میل کے فاصلے پر ہیں. بافرنگی بتا دل باختم من، زتاب دیریاں بگداختم من. چنا از خویشتن بیگانه بودم، چو دیدم خویش را نشناختم من. میں از میخانہ مغرب چشیدم، بچانے من کے درد سر خریدم. نشستم بان کو یانے فرنگی، عذاب سوز تر روزے ندیدم. فقیرم از تو خواہم ہر چه خواہم، دل کوہ خراش از برگ کاہم.
مرا در سے حکیم درد سرداد کہ من پرورد فیض نگاہم نہ با ملا نہ صوفی نہ با ملا نہ با صوفی نشینم تمی دانی کہ من آنم نہ اینم نویس اللہ بر لوہے دل من نویس اللہ بر لوہے دل من کہ ہم خود را فاش دینم کہ ہم خود را فاش دینم دل ملا گرفتار غم نیست نگاہ ہست در چشمش نم نیست از بگریختم از مکتب از بگریختم از مکتب کہ در کے حجازش زمزم نیست سر منبر کلامش نیش دارست کہ پورا صد کتاب اندر کنارست حضور تو من از خجلت نگفتم حضور تو من از خجلت نگفتم ز خود پنہان بر ما آشکار است واہ دل صاحب دلان برد یا من صاحب دلوں کے دل وہ لے گیا یا میں دل صاحب دلان برد یا من پیام شوق آورد یا من منو ملاز کیش دین دو تیرن منو ملاز کیش دین دو تیرن بفرما بر هدف او خرد یا من غریبم در میان محفل خویش خود گو باقی کوئی مشکل خویش ازا ترسم کہ پنہانم شود فاش غم خود را نگویم با دل خویش دل خود را بدست کس ندادم گرا از روی کار خود کشادم بغیر اللہ کردم تکیہ یک بار بغیر اللہ کردم تکیہ یک بار تو صد بار از مقام خود فتادم ہما سوزے جنو اندر سر من ہما ہنگامہ اندر برے من ہنوز از جوش طوفانے کے بگزشت نیا سو دست موجے گوہر من نیا سو دست موجے گوہر من ہنوزی خاک وارائے شرر است ہنوزی خاک دارائے شرر است ہنوزی سین را آہے سہر است تجلی ریز بر چشمم کے بینی بئی پیری مرا تاد نظر است
نگاهم زاج بینم بے نیاز است، دل از سوز درونم در گداز است. منو این عصر بے اخلاص و بے سوز، منو این عصر بے اخلاص و بے سوز، بگو با من کے آخر این چراز است. مرا در عصر بے سوز آفریدن، بخاکم جان پرشوئے دمیدن. چنخ در گردن من زندگانی، تو گویی بر سر دارم کشیدن. نگیرد لالا و گل رنگ و بویم، درون سینه امردار زویم. غم پنہا بہر فندر نہ گنجد، اگر گنجد چی گویم باگ گویم. من اندر مشرق و مغرب غریبم، کہ از یاران محرم بے نصیبم. غم خود را بگویم با دل خویش، چه معصومان غربت را فریبم. طلسم علم حاضر را شکستم، ربودم دانا و دامش گسستم. خدا داند کہ ماند براہیم، بنار اونچ بے پرواہ نشستم. بچشم من نگاہ آوردہ توست، بچشم من نگاہ آوردہ توست. فروغ لا الہ آوردہ توست. دوچارم کن بصبح من رعانی، شبم را تاب مہ آوردہ توست. جو خود را در کنار خود کشیدم، بنور تو مقام خویش دیدم. دری در از نوائے صبح گاہی، جہان عشق و مستی آفریدم. دری عالم بہشت خرم ہست، بشاخ او ز اشک من میں ہست. نصیب او ہنوزا ہاؤ نیست، نصیب او ہنوزا ہاؤ نیست. کہ او در انتظار آدم ہست. بدہ او را جوان پاک بازے، سرورش از شراب خانہ سازے. قوی بازو او مانند حیدر، قوی بازو او مانند حیدر. دل او از دو گیتی بے نیازے، بیا ساقی بگردان جام میرا. ز میں سو زندہ کر کن سوز نیرا. دیگر آن دل بنا در سینہ من، کہ پیچم بن جائے کاؤس و کیرا. جہاں از عشق و عشق از سینہ توست، سوش از میں دیرینہ توست. جزی چیز نمیدانم ز
جوہر از آئینہ توست مرائی سوز از فیض دم توست بطاقم موج نہ از زمزم توست خجل ملک جمز درویشی من کہ دل در سینہ من محرم توست دری بتخانہ دل باکس نبستم ولیکن از مقام خود گسستم زمن امرو زمی خواہد سجودے زمن امرو زمی خواہد سجودے خدا بندے کبھی اورا شکستم دمیدہ لالا از مشتے غبارم کہ خونش می تراود از کنارم قبولش کن زراہ دل نوازی کہ من غیر از دل چیزیں ندارم حضور ملت بیضا تپیدم نوائے دل گداز آفریدم ادب گوید سخن را مختصر گوئے تپیدم آفریدم آرمیدم بصدق فطرت رندان اے من بسوز آہ بیتابان اے من بد آخاک را ابر بہارے کہ در آغوش گیرد دان اے من دل بر کف نہادم دل بریلیست متاع داشتم زارت گریلیست درون سینہ من منزل گیر مسلمان زمن تنہا تریلیست درون سینہ من منزل گیر مسلمان زمن تنہا تریلیست چرومی در حرم دادن ازامن ازو آموختم اسرار جامن بدور فتنہ اسر کہن بدور فتنہ اسر روامن گلستان ز خاک من برنگیز نمے چشمم بخون لالا آمیز اگر شایان یم تیرے علی را نگاہ دے چو شمشیر علی تیز مسلمان تاب ساحل آرمی دست خجل از بحر و از خود نا امید است جزی مرد فقیر درد مندے جراحت ہائے پنہا نشک دید است جراحت ہائے پنہا نشک دید است کہ گفتو راگ آید بوئے یارے کہ دادو را امید نو بہارے جو آسوزے کہن رفت از دمے او کہ زد برمیس تانے او شرارے زبہر خود بجوئے من گوہر دے زبہر خود بجوئے من گوہر دے متاع من بکو ہو دشت و درد ہے دل نقشود ازاں طوفان کے دادی مرا شوریز طوفان دگرد ہے مرا شوریز طوفان
بجلوت نینوازی ہائے مندی بخلوت خود گدازی ہائے مندی بجلوت نینوازی ہائے مندی بخلوت خود گدازی ہائے مندی گرفتم نکتۂ فقر از نیاگاں ز سلطاں بے نیازی ہائے مندی بہرحال کہ بودم خوش سرودم نقاب از روی ارمانی کشودم بہرحال کہ بودم خوش سرودم نقاب از روی ارمانی کشودم مپرس از اضطراب من که بادوست دم بودم دم دیگر نبودم شریک درد سوز لالا بودم شریک درد سوز لالا بودم ضمیر زندگی را وانمودم ندانم باغ گفتم نکتۂ شوق کہ تنہا بودم و تنہا سرودم بنور تو برف روزم نگہ را کہ بینم اندرون مہر و مہرا چمی گویم مسلمانم بلرزم کہ دانم مشکلات لا الہ را چمی گویم مسلمانم بلرزم کہ دانم مشکلات لا الہ را بکوے تو گداز یک نوابس مرائی ابتدائی انتہا بس بکوے تو گداز یک نوابس مرائی ابتدائی انتہا بس خراب جرت آرند پاکم خدا را گفت مارا مصطفیٰ بس خراب جرت آرند پاکم خدا را گفت مارا مصطفیٰ بس